خانپورمهر ज़िले जे चेयरमैन घोटकी हाजी خانپورمهر پاران خانڳڙھ تعلقي जे بيواھ ऐं معذور عورتن में سلائي مشينون ورهايون ويون. ان موقع تي میڊيا سان ڳالهائيندي ڊسٽرڪٽ کانسل چيئرمين حاجي خانپورمهر چيو ته اسان جو سياست ۾ اچڻ جو مقصد غريب، بيپوچ ۽ مسڪين ماڻهن جي مدد ڪرڻ آهي. خانڳڙھ تعلقي جي مختلف يوسيز جي بيواھ ۽ معذور عورتن में سلائي مشينون ورهايون ويون آهن. ان سميت گهوٽڪي ضلع جي سمورن تعلقن جي يوسيز ۾ غريب حقدار ۽ معذور عورتن में سلائي مشينون ورهايون ويون آهن ته جيئن معذور ۽ بيواہ عورتون پنهنجو گهر جو خرچ هلائي سگهن. جشن آزادي جي پرمسرت موقع تي ۽ مبارڪباد جي اشتهارن جي بکنگ جاري آهي. رابطو کندا 0308316188. मज़ीद खबरों और तफसीलात के लिए विजिट करें हमारी वेबसाइट www.awami newshd.com.